پوسٹ احوال نست 4 جنوری 2020 پوسٹ میڈیکل ٹیم ہے چار روچی احوال نمبر 1 بلڈ کینسل نادرہ نادیہ وحید ہے کمک کنک بیتا نادیہ وحید مند ہے نندوکن تو بلڈ کینسل نادرہ آئیں نمبر 2 برین ٹیومر نادرہ شمیم دولت پا آپریشن ہے ہاترا کمک کنک بیتا شمیم دولت بالگتر نندوکن تو آئیے پیت یک غریب ہو تنگ دستی علاج واسطہ اوستا کمک کتا نمبر 3 ہرنائی و رسولی نادرہ گوہار شرف ناز کمک کنک بیتا گوہار شنب ناز پنجبور نندوکن تو اوس ویلفیئر آرگنائزیشن شنکر عبدوس نورا دس گپتا کو چپ پنجبورا کمک کتا کو دیم داتک و ای وحدی کراچیا علاج بوگائن نمبر 4 بریسٹ کینسر نادرہ گوہار سکینہ کمک کنک بیتا دوا و درمانہ نی گرگ واسطہ گوہار سکینہ تربت نندوکن تو آئیے علاج انگت بوگائن نمبر 5 گردانی نادرہ نواز بلوچ کمک کنک بیتا کہ نواز بلوچ چیتکان پنجبور نندوکن تو آئیے پا علاج حاطرہ انگت کمک کے ضرورت ہیں نمبر 6 کینسر نادرہ گوہار مہتاب بلوچ اوس ویلفیئر آرگنائزیشن کمک کر نستر بانف جنت منظورہ ماں اسپتالہ پیش تاشتگو ڈاکٹراں آئیے انی دیگر یک ٹیسٹی دا تک کہ آئیے ٹیسٹانی نیاز ہفتہ 2-6 ہزار کلدارن وہ ڈاکٹرانی گشگند کی ای ٹیسٹ المین نمبر 7 برین ٹیومر نادرہ عبداللہ داد اوست حسابدار مجید صالح ہو میڈیکل ٹیم باسک ادریس بلوچا ڈاکٹران پیش داشتہ گو ڈاکٹرانی گشگن کے 6 تاریخہ آئیے آپریشن کنک بھی تو آئیے علاج ٹوٹل زر 4 لاکھ کو سی او 5 ہزار کلدار زر ضرورت بھی تن تو ہمیں ہفتہ گا بعد آئیے علاج بھی عبداللہ آپریشن واسطہ کمک کو مدد درکاریں نمبر 8 پاد نادرہ غریب و تنگ دستیں عبدالواحد کمک کنک بیتا کہ عبدالواحد یک آپریشن کنک بیتا کو 5 دروچا بعد آئیے پادارہ راڑ مانگ کنک بیت شنکر عبدوس نور جوہت پر کسا اوست پر بیوسا اوست پر آرگنائزیشن بلوچستان